ناظرین، اڄ دی ویڈیو دا مقصد تہاݙی توجہ ہک اہم مسئلے دی طرف کرݨ مقصود ہے۔ تہاکوں پتہ ہے کہ وزیر اعلیٰ پنجاب سردار عثمان بزدار دی کوشش دی وجہ کنے، مخلصانہ کوشش دی وجہ کنے پورے علاقے وچ روڈیں دا ہک جال وچھایا ڳئے۔ خصوصی طور تے اگر اساں شہر کوں ݙیکھوں تاں مختلف روڈ بݨا کے لوکیں کوں دے فاصلے مٹاوݨ دی کوشش کیتی ڳئی ہے، جیڑھا ہک انتہائی احسن اقدام ہے، جیکوں اپݨے پرائے سارے سراہندن۔ خصوصی طور تے وستی بزدار دے ݙو روڈ بݨائے ڳئے ہن، ہیرو موڑ کنے روڈ کڈھا ڳئے، ایویں تونسے شہر دے وچ 40 فٹ the سستی بستی والا روڈ بݨایا ڳئے تے ٻئے وی مختلف روڈ ہن۔ لیکن انہیں روڈیں تے جیڑھا ایشو سامݨے آندا پئے، او اے ہے کہ بھئی ٹریکٹر ٹرالیاں ہوون یا ڈمپر، انتہائی بے ڈھنگے انداز دے وچ مٹی تے ریت چا کے انہیں روڈیں تے درکدے بھڄدے ودے رہندن تے انہیں دے اے بے ڈھنگی درک بھڄ ریت تے مٹی کوں کیرݨ دا سبب بݨ ویندی ہے۔ ٻہوں گھٹ اساں ٹریکٹر ٹرالیاں اینجھے ݙیہدے ہیں جیندے اتے ترپال سٹیے ہوئن، ورنہ تاں اکثر ہی ایویں چھکی ودن کاکے، جیندی وجہ کنے اے مٹی، اے ریت روڈاں تے بربادی مچائی ویندی ہے۔ روڈ روڈ نہیں رہندے پئے، بلکہ روڈیں تے مٹی تے ریت دا تہہ ڄمدے ویندن، جیندے بعد ہک بارش دے بعد ہر طرف چکڑ ہی چکڑ ہوندی ہے۔ تے آخر ایندا ذمہ دار کون ہے؟ سوال اے بݨدے کہ آخر ذمہ دار کون ہے، قصور کیندا ہے؟ اساں جو ساری ذمہ داری، سارا قصور انتظامیہ تے چھک ماروں تاں اے ٻہوں وݙی غلطی ہے ساݙی۔ بطور شہری اساں اپݨی ذمہ داریاں کیہاں پوریاں کریندے پئے ہیں؟ اساں اگر وستی بزدار آلے روڈ کوں ݙیکھوں چا، تاں یقین کرو کہ روڈ بݨاوݨ والے ٹھیکیدار اتھاں ݙو ترے دفعہ بیریئر لا کے رکاوٹ کھڑی کیتی ہے۔ تے چند وار پہلے اتھاں ہک حادثہ تھئے، اوندے بعد اسسٹنٹ کمشنر تونسہ ونڄ کے اتھاں اپݨے ہتھیں نال بیریئر لائے، لیکن اڄ او بیریئر کائنی۔ اے ڈمپر مافیا ہے یا ساݙے لوکاں دی بے حسی ہے، کجھ وی ہے، او بیریئر اتھوں کنے تروڑ ݙتا ڳئے، جیندے بعد اوہے ڈمپر، اوہے ٹریکٹر آلیاں ودھ درکݨ بھڄݨ شروع کر ݙتے۔ آخر بطور شہری، بطور تونسہ دے مکین، اساں اپݨیاں ذمہ داریاں کݙݨ سمجھیسوں؟ جب تک، یقین کرو، اساں بطور شہری اپݨیاں ذمہ داریاں پوریاں نہ کریسوں، اپݨیاں ذمہ داریاں کوں نہ سمجھیسوں، اے سارے ترقیاتی منصوبے بے فیض۔ تے انہیں منصوبیں کنے تا دیر، دیر تک فیض یاب تھیوݨ دا ہکو طریقہ ہے کہ انتظامیہ دے نال نال بطور شہری، بطور تونسہ دا واسی، اساں اپݨیاں ذمہ داریاں وی سمجھوں ہی سہی تے پوریاں وی کروں۔ ٻہوں شکریہ، ٻہوں مہربانی۔